هيجي واحد هيحسسك ان العالم كله في كفه وان انت لوحدك في كفه، وهوب هيروح مسقف بالكفتين على صداغك. لا جماعه، لا جماعه، انتوا فاهمين غلط. انا داخله السوشيال ميديا هزر واضحك وضيع وقت، مش داخله احضر دكتوراه ولا ادور على مستقبلي هنا خالص. احنا هنا بنفرغ عن انفسنا. فكلمه بقى فيديوهاتك تافهه وبوستاتك تافهه وانت دكتوره تافهه وانت مش عارف بنت تافهه، خليها لك، خليها لك يا عميق، يا مكتشف الذره، يا محور الكون، خليها لك. احنا جايين نهزر وكلنا هنموت، خلي الكومنت لنفسك يا رئيس مراجعه. انا اعرف ناس بتتكلم معايا وبتتكلم عني وبتتكلم عليا، بيجيبوا صحه للنفاق ده منين؟ انا مش عارف. سافل خني مع واحده واطيه لابسه جونيلا قصيره ومخططه رجلها كروهات ولف على رقبتها زي احمر. انا مش ندمان اني قتلته، لو عايش هقتله تاني. سي كوا اون مامو 2 ans مامون 3 ans مامون جو تيم 10 ans مامون نيمبورت كوا 16 ans او مون ديو ما مير مينيرف 18 ans je veux partir de cette maison 25 ans maman tu avais raison 30 ans je veux retourner chez ma mère 50 ans je ne veux pas perdre ma mère 70 ans ça fait de la neige oui. mais reste pas trop à côté parce que bon, ça ne fait pas si c'est cassé bah, ça pourrait mais... ah, ouais. je c'est du double vitral donc non. Reste pas devant, mon cher, reste pas devant. Recule.